تربت ءِ دمگ چاسر ءِ جاہمنند قاضی امان کہ آ 7 روچ انت کہ کوئٹہ چہ تربت ءَ سیکل ءِ سرا راہ بوتا، مرچی ادا تربت شہر ءَ سر بوتا۔ مرچی اے چاکر اعظم چارراہ ءَ ادا اتکا۔ ما آئی ءَ را جست کنیں کہ آئی ءِ مول ءُ مراد چی بوتا ءُ آ چیچو حد ءَ تک سوبمند بوتا ءُ آئی ءِ لوٹ چی ایں کہ آ کوئٹہ چہ بگر تا تربت شہر ءَ اتکا آ سیکل ءِ سرا۔ ما ہمے فیصلہ کتا کہ روڈ سیفٹی ءِ بارہ منی پورے چی مطلب 500 کلومیٹر سفر کنگا یا ہاسپٹل نیست نہیں۔ ادے اگر ایکسیڈنٹ کتا کو سب ایشی کو برے۔ 70 سال تر مارا آزادی زیادہ ہیں۔ بلوچستان دکا 44 ریسورسز درا گئے۔ بلوچستان مردمان زندگی پس جو سہولتیں آئے تھے دستیاب نہیں۔ ما کوئٹہ چا بغیر چا تربت ءَ ہاسپٹل میں نہیں تھا، او ایمرجنسی، او مطلب ایمبولینس یا دگہ سہولت میں ہچ وڑے نہیں تھا۔ اے چاکر اعظم یا گھوڑا چوک گوشتی کنے ما ہمیں واسطہ اوشتاتگوں کہ منی کستریں برات سلمان ادا ایکسیڈنٹ بو، شہید بو، تو ہمیں واسطہ ما ہمیں اوشتاتگوں کہ یاد ہے میموریبل واسطہ۔ یقیناً اے ہلاس و نہیں، اے سٹارٹ ہیں۔ ما دگہ نزاناں، مئے ٹیم جو شش ہپت مردم آ سر مخدوم صاحب ہے جو ہیڈنگ بوگا میں سر ہیڈ، مطلب ٹیم را گائیڈ کنگا ہیں۔ ما انشاءاللہ انٹرنیشنل مہم یہ ارادہ کتا، ما چار سائیکلسٹ ہیں، سے اٹلی ءَ وانگا۔ شرمندیں چاروکاں، شما اے نوجوان ءَ بلوچستان ءَ گندے کہ آ کوئٹہ چی ادا تربت شہر ءَ اتکا، وتی سائیکل ءِ سرا چی اتکا۔ اے دگہ ہچ لوٹ کنگ ءَ نہ ایں، سرکار ءَ چی ملازمت نہ لوٹگا ایں، سرکار ءَ چی ٹھیکہ نہ لوٹگا ایں۔ آ صرف ہمیں یکیں لوٹ ءَ کنگا ایں کہ قومی شاہراہ کہ چی کہ استاں، اے روڈانی لمبا کہ ہما کہ ضلع کہ حدود تا کہتے ہیں، ہمیں روڈ لمبا یک ضلع ءِ حدود توکا کم از کم یک ایمرجنسی یونٹ جوڑ کنگ بی، اسپتال، تاکہ اگر ویلی بیتیں یک مردم آرا پا طبی امداد واسطہ فوری طورا ہما ایمرجنسی یونٹ ءَ اسپتال ءَ سر کنگ بہ بیتیں۔ عکس کش مہراب خالد ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔